خاندار نہ زینہ خاطر مگر گھر پلو چھلن یہ خاندار بچہ پالن یہ خاندار ڈون یہ خاندار خاندار تھکہ گھر مگر خاندار تھکہ نبر تم دنوے پہلو ہوی خاندار تگر تھوک مگر گھر تھکہ خاندار سہ پلنگس پہ بہت کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اگر خاندار شام پلٹ گھر واپس یہ گھر پلٹ واپس خاندار کرنے اچان اچان امس پن تھکن بیان کی امس یہ یوت سرتاج ٹھیک تاٹ محبوب امس مستوراج سوال میرن حضور و فرمو فرموک امس مستوراج زن کر ام ثتی ہن ساسن ورین عبادت یت ونس سرتاج ٹھیک یعنی پن تھکن کور نا بیان پنس خاندارس کھین ام ون یت کہ سرتاج آو ٹھیک یہ بہت اچھی بات ہے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اک سٹرکٹ صحابہ اک فاروق اعظم اس فیصلہ نوان ترت کر اکس صاحب صبس گئی پن خاندار سی تھوڑا بہت مزگری دون بزن مزگری گھن یہ زبس اس کعبس من آو علی تو رسول رحمت گھر درائے کور ان دون گو نکاح اس کعبس من یہ کت آلہ اس نبی صاحب گھر نیر یہ کتا آلہ ان دون تک اکہ تکرار ان دون تک اکہ لڑائی مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اگر خاندار دہس کچھ تھکہ شامس کر امس خاندار اصن اصن یت یوت تیز ٹھیک امس خاندار باسی نا مشا دہس کام کرمس کن نہ امام علی تو فاطمہ زہرا گو اکہ تھوڑا بہت کن کت پہ گو امام علی و حضرت فاطمہ ست کر خاندار اچھی ساری خاندر کر مطلب کم آپ خاندر کرنے خاندار تمہ سات خاندار دپان خدایا مے دی موت یم سات امس خاندار کت کر امس ام سات باسان بہ زندگی قبر مز کر بہرحال یہ خاندار مول موج ترا سانہ باپت بیین بوج ترا سانہ باپت خانہ ماجا ترا امس خاندار سند باپت امس خاندارس پز نا یہ کرن کہ یہ شاید میں مل ہوں روپیے دون لچھن ترین لچھن اچھا عام ون مرد ون ہے خاندار گئی چپنہ کھور اکھ گو ٹھوٹ بیا گھس برابر بلکہ نبی پاکو فرمو یم یہ کلام کور فلائی سہ منی سہ مے من بلکہ کور مول اس پان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ زہرا حضرت علی سی مزگوری گئی حضرت علی کر کت فاطمہ زہرا سی فاطمہ زہرا وسط گئی پنس مالس یہ شکایت کرنی کہ مین حل خاندار کران کت اگر وقت مول آسی اگر اس کور یہ گھر پتہ ون سا خاندار مے کتھی کران مے کور ہو اس کیا کرو اس ونو کور زکت ٹے خاطر مے بت بہ ڈی سی گو چانس مالس چندس ایس پی گو چانس مل چندس بلکہ یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی چھ نبی پاک کیا فر فرمو فاطمہ کت ایسو ہر کان صحاب صاحب نبی صاحب عرض کران ٹاٹھ محبوب ون مز مول تو موج مگر واحد خاتون فاطمہ تس زہرا امس نبی صاحب یورے ونان اے فاطمہ لگی میون مول موج فدا ذہ فاطمہ یل دروازس پہ وس تو اردار رسول فرموس اے فاطمہ کت ایسو عرض کرن مے حض گئی علیہ سی تھوڑا مطفری حضور فرموس اے فاطمہ یہ نالان کڑک پک واپس یہ ونس نا تمس کیا گو ہس کس گو حکول گو نا وچ نبی پاک سن کیا ہچنا اس یعنی خاندر کرت مروجو کور زیادہ روادار کی کچا کور تم یم خاندر کرت مالو ان واپس موج روز پتہ نہ یہ ترو مالو یہ ترو مالو یہ ترو مالو مگر رسول صاحب فرمو یم ساتن کور ودا کر مالین گھن امس پتہ یہ کی مطلب تور مہ گھر امس مگر لور سور بھر زیادہ ہفتن من دون دون مالنی ترین دون مالنی ترون دون مالنی وری ون امس گھن نفرت نہ ورش ونان اس کرو خاندر یہ کم خاطر کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دن پنہ بچی اندر اچن کی کائنات من پروردگارس ورائے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ساتن فاطمہ واپس کڑک نبی پاک فرموس آئی نا علی علی کا چھو علی آو بلاو فرموس علی یہ ونس نا اے علی کون شک فاطمہ سی کت کر فرمس علی تعالیٰ ات کر نبر حضرت علی اتھ نبر فرمس فاطمہ تس تھی کڑو حضرت فاطمہ تک نبر نبی پاکو تھو پن دس وارہ ان دون اتن پہ صلاح گو مے کور عرض مے دوپ میانے نبی تہ کر پرچو حضرت علیس لڑائی کت پہ گئی حضور فرمو اگر پرانس تل دمو سو گئی نو لڑائی تل اس لیے پرون یہ بچن دون گو گو اب صلاح ہے تاز ان قبر وسنس تام زندگی گزارے لیکن اگر اچھی لوک آن یوتام اس کھول کڑو ہت کیا گو یت ام خاندار کیا ون ات کور من ہر صلی اللہ علیہ وسلم اس مجھے کچھ بچن دون فیصلہ کر زیادہ گھر کوشش کریں واٹن تک نبی پاکو فرمو یم دون بچن دون بائن دون دوستن دون ہمساین صلاح کور مے دوپ میانے نبی ام کیا کور دوپن توتام مرنے یوتام ان کری میون دیدار کر وی ام کنسی جدائی کر مے دوپ میانے نبی امس ونان دوپن قبر من پہچانے نبی باقس کر
مشن پایی یہ کوشش فار اگر بہ تو سوال کر اگر سن خاندارن بیمار گئے گسن چھ مرچ گسن بیمار گن زین کن مر دے چھ اگر خاندارن سن بیمار گئے شن ہز سبب وتھت کی کمرج بول باقی معاملات چھ باقی چیز ایلی خاندار بس کی ایون چھ دمے ساتھ جا باجے بیمار تلا ہیٹرس لاگ لنڈ اس پجا لاگی ایون چھ ساتھ جا میں بہن یہ بوئے پوس مے میں حق دتا یہ کچھ ڈوان پھش اس پجا دیون اگر اس دیمو گامس اسک بدنام یہ زنان مہنی بلکہ بہ ازواج اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت حجرہ خاص من نبی صاحب تشریف تھاوان کنس ازواج متعلق تت فائز من کہ نبی پاک اس پنس حجرہ پانی صفائی کر تب اس خبر من خاندار میں لگ تکلیف لیکن اپ ہم اب ہم دیکھیں اپ دیکھیں ہمارا حال کیا ہے بلکہ نبی پاک فرمو یس پنس خاندار نے کامی من الجو تو پلجو چاہے محبوب امس خاندار سوا فرمو فکان مئی فی الجنہ یہ خاندار آش پگہ میں جنتس من مس اگر ماجی آش کور زامت چھ مے کن سری ماجی آش زامت بیزاس نیچو نیچو سے کورن خاندار ماج کور نیچو سے خاندار کور تہ کورن خاندار کور ہند خاندار کیا بنیو امس زامت تو راز زامت نیچو سے کورن خاندار سو کور کیا بنیو امس نوش غور کر جا زامت تر چھ للمت لائے کر امس کوئی یہ دبا یہ موج گو زامتر آسن گو عقل مند آسن ویل ام سن نیچو کر کس پنہ خاندار یہ زنان موت یہ پاگل یل ام سن کور کر لکھ ہند لڑکہ سو گو آسن سو گو دانا یل وہ ام سن نیچو کر لکھ ہند کور تم سو پاگل تم سو دیوان یہ نمس باسا اس پٹ میان کور چھ پنس خاندار سن درد اس پٹ میش پنی کور ہند درد پٹ ماج دیس تی بلکہ اس پٹ پنن خاندارن خاص نبی صاحب فرمایا یم پنن خاندارن کنجائی بے عزت کر چاہے محبوب امس چھاس گناہ حضور صلی اللہ علیہ وسلم فرمو امس یوتا گناہ قیامت دا کرب ہر کان شفا امس کرنے کی آز کر تو غور یت بیڈس پہ لڑکہ تو لڑکی چھ آرام کرن تت کٹھن من دوس تات من لکٹ لڑکی تھی آن من بچ آ بلکہ یہ اسلام کمی آس بلکہ زو بس وی تھی ونی کہ اکس رازدار آ گھس خاندار ون پنہ خاندار راز بیس نہ گھس خاندارن ون پن خاندار راز بیس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو خاندارن حج یہ لڑکن یہ سیود کرن مشکل توے آو اخ صحاب صاحب امس گئی پنہ خاندار سی متکری یہ گو در خدمت فاروق اعظم مگر یم سات ام دروازہ دسک کور امس ون اصلی فاروق اعظم فاروق اعظم مہاز خاندارن گھر سوچ ولٹن تھوڑا بہت امس کرتا سو نصیحت فاروق اعظم اس مدینہ من سخ ڈان تکر یس کا بکر غور یل مرد نا خاندر کران تھی مے کن سری ونکس دورس من مرد کران خاندر وری گھا امس پن خاندار بس امس عجیب امس لکن زن گھان خوش خطرہ میان کس اتفاق تھا لڑکی پن خاندار کران امس پہ لکن مہنی گھان خوش ات دوا رسول وچ نبی صاحب کیا فرمو فرمو یل اکس لڑکی تہ خیال یہ پن کور تہ ون یل اکس زن آس پتہ میرا خاون آنے والا ہے ڈیوٹی سے مزور سے مجھ خاندار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اے مین بچی ژ وت چل بت یم پلو دوست لگ یم لاگ نئی لاگ چون خاندار گھ اور اور یہ وچ خوش گھ سن خاندار کر لاگ نئی پلو یل کن چوری مس یل کن خاندار آس خاندار سے کی بڑھ پہ فات مس ہش دپان خاندار کم مصیبت روٹ بہ ہن زنگر مگر یہ سون دین رسول اللہ فرمو خاندار یل یہ لاگ اگر ٹھیک مز پی لاگ مز تہ لاگ اگر ٹھیک پی سنگار کر سنگار تہ کر تاکہ چانس خاندارس پی نی پہ بیس پہ نظر یل ون مل مس ہش بیٹھ ہر کان پن پن انسٹکٹس آس پی نظر دوری بیکن بیاکھ کت یہ تھو خاص خیال خاندار دیا خاندار زہر ہاں سوال خاندار ہے خاندار دیت اک وقت دی برابر اک وقت دی برابر خاندار خاندار زہر بہت آس پی خاندار دی برابر خاندار دہ بہت آس پی ات من ساری شنگ نہ مولوی صاحب کر صدیق اکبر واقع کر دپان مے کر نصیحت رسول کریم صلی اللہ علیہ وسلم حضور فرمو یم سات اخ مرد تو پن خاندار آس پان ون سمکھن شام دہل کس کس زب وچ خاندار کیا ون پنہ خاندار اہن سا چھ پتہ تسا وا پھلن پھینسی کس اثر ام کر پنہ خاندار تھی لکھ ہند زن ہند رسول اللہ فرمو اب اس کے دل میں آپ کی نفرت ہو جائے یہ خاندار دی ان قریب زہر
گو خاندارس پزن پن خاندارنی تھی لکھن زن ہند تعریف کر کی نہ پزن خاندارنی خاندارس تھی لکھنس مرد سن تعریف یہ سون اسلام یہ سون دین اس کیا پلٹے اچھن اسلام اچھن دین پلٹے یہ صاحب صاحب امس کیا گئے خاندار نکاح نا پڑھان مے کھول بہت یہ اخ منٹ دم تاکہ تھوڑا بہت بات کات اچھا نکاح پڑھان شیٹ سن اسلام میں جائز نہیں ہے مانز لات اسلام میں جائز نہیں ہے اگر لڑکے کسی مانز لاج حرام ہے نکاح من خالی شی چیز ضروری کت ہاں باقی کور مول شیٹ سن کر حساب چھ دن کور مول کان غلط کر گوبر مول کان غلط کر ات حساب ہاں دینا ہے کور مول ون لکن ہے وچھا مے کیا دو حساب دینا ہے آپ لوگوں گوبر مول ون لکن مے تو حساب دینا ہے نکاح من کس چیز ضروری ساری تھو یاد شی شی ات من زیز فرض زرض اخ واجب کس گئی ترے سنت کس گئی وچ گوڈن کیا واجب کس فرض واجب واجب ایجابی قبول ایجابی قبول ان دا سینس مطلب گو تھی دیو ونی نفس یہ دیت مہر تھی دیو نفس تم کر قبول تک ونان ایجابی دم ات ایجابی قبول گھن ضروری زواہ یہ گواہ ہے کران اچھی گو کس واجب آئی فرض آئی واجب کس اخ واجب یہ مہر دن ضروری یہ فرض کس گئی وی قبول ام پہ کیا ہورے تر سنت گوڈن سنت مولوی صاحب گھس دن خطبے نکاح یعنی لکن ون نکاح گو کیا رسول کریم صلی اللہ علیہ وسلم نکاح خوشی کن غم بالکل نکاح خوشی کن غم مگر رسول صلی اللہ علیہ وسلم نکاح من زیادہ مرن تلقین کر تاز او خوش ہونے والو مرنے کو نہ بولنا مرنا ہے اے خوشی ہونے والو آج تیری دلہن جا رہی ہے کل اس کا توبو بھی جا رہا ہوگا آج تیرا دلہا مارا چڑھ چڑھ کے آ رہا ہے لیکن کل اس کی قبر بھی ہوگی ایک دن آ جائے گا مرنا ہے مرنا ہے ان سے خوشی من خدا تو نبی مشد کر ان سے خوشی من تیوتہ ہیور گھک یہ خدا تو رسول ناراض گھس ترے سنت گن سنت خطبے نکاح دی مولوی صاحب دم گوبر مالو تم خزر انم برو کال سہ کھانڈ ان شیخ عبدالحق محدی درحمت اللہ فرماون اگر سہ خزر یا سہ کھانڈ مگر کس کھانڈ خدم شریف چھ تین ون سہ نشن مولو شریف کمیک نکو کھنڈ پھول یا نکو خزر بے اولاد دمو امہ نیت امس گھس زون اگر تمس آسن گم ستھ وری خاندرس بہ دم گواہی تمس یول نہ یوت ون ات یسر تو پسر کر ات نکس خزرس اگر کنس کینسر پیشنٹس یہ دن ام وقت امس گھس گھن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اس کو فرق آ جائے مگر اس کیا من کران یہ کیا ونی غلام حسن صاحب نینا ونی حمی ڈار صاحب نینا دہی دہی ون غلام حسن صاحب اتنا نکاح کاغد اچھا بتا سا گو کتھا یہ گھر والن پی یہ کوتاہ مست دب کر نا رواج باقی بلائے کرنا اس رواج ختم کرو کر کس یہ جب تک ہم نہ کریں گے لیکن یہ نکاح کاغد مجھے یت ہاتھ من ز نکاح لکھمن ہوئی آج نا سہ بیٹی بڑھاؤ بیٹی بچاؤ تک ثنا ان تم سن ات پتہ زیادہ تم ثنا ٹھ پندہ شیت روپیہ کتھ کور درا بدر تم تمہیں ہے نکاح کاغذ کنی مے پی نئی لکھا لکھن تھی یہ کوتاہ اہم یہ پہ کھانا بت باقی چیز یہ پہ گھن اللہ گواشن کور مال تو گوبر مال پی یہ کم بنانے یہ مطلب کھانا احساس اللہ گواہ کیوں احساس یہ کریں پنہ زو خطر یا سہ یم ایمان بخش یا سہ یم واز آ پھر گو کھانڈ تریم ضروری کر غلام حسن صاحب زون خیال تھی یم دہ سن بچی رخصتی نہان ات نکاح پت زیادہ کھت زیادہ معیار ٹور رت اگر پتہ وری تہ نیر پروا ٹور رت بعد گھس یہ رخصتی گھن آ زیادہ بہتر گو عقل مندن خطر ہر کھی زیادہ بہتر گو نکاح پتہ رخصتی سری کور میں خبر تھی سمجھان میری کت کن سوری دور مگر باقی چیز دور آ ہاں ہر کم پن بن افضل تو بہرحال زیادہ بہتر تو افضل گو کہ اس کرو رخصتی جلدی اگر پتہ وری تہ لگہ پروا چھ مگر بہتر بہتر بالکل لیکن شیم چیز اس نکاح میں ضروری چھ یم ساتن غلام حسن صاحب سن بچی پگہ رخصتی نی غلام حسن صاحب وٹھل چھ ضروری
کچھ بھی ہو جائے ولیمہ کرنا بہت ضروری ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اے علی چنی سن میں ایم بچی میں کیا کر رہا ہوں میں کیا اس کر رہا ہوں فرموس ولیمہ کر دے عرض کروں میں نہ سن کہیں چاہے پتہ چھے میں عثمانی گنی سات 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 ریال مول تم بری مہر فرموس علی کوکر پوت انن تمس کر خاش مگر ولیمہ کر مگر ولیمہ چھ ز قسم اگو ولیمہ خیر بیا گو ولیمہ شر کان ولیمہ چھ رب سن اس ولیمہ اس نہ ڈوٹ کان ولیمہ چھ رب سن اس ولیمہ چھ بت رایت میون محبوب تر رایت کس ولیمہ بوجو کس ولیمہ ولیمہ خیر گو غلام حسن صاحب تو نیزن پانس نہیں ہے میں مثال میں نظر تھی غلام حسن صاحب پکا ولیمہ ایم چھ مطلب وٹھل ایم چھ ہمسائے گری مگر ایم چھ اش نائی زکر دنیا دا ایم دو ہمن ہمسائے کا چھ پسن کم گئی ایم ان اش دا کا چھ زکر ہمسائے پر سن کی ولیمہ عائشہ نے اللہ تعالی فرمو ڈوٹ ولیمہ فرمو گڈ ہمسائے گڈ غریب ولیمہ ہس مست کیا چاہتی سی پروردگار خوشی ژٕ بلاکو غریب ژٕ بلاکو ہمساے دوٚپُکھ آز یِو کھیٚیِو یہِ چھُنہٕ ضروٗری شیٹھ سَتَتھ ژھٕنۍ کِنہٕ کیٚنٛہہ ژٕ کَرو ہاکھ یِو دوٚپُکھ دوٚپ مےٚ چھُ خۄدایَن آز دیُتمُت آز آو مےٚ پروردگارَن بہار مےٚ بَنیو آز نیٚچوِس ایٖمان یِیو آز کٔرِو عٲش کھیٚیِو اگر نہٕ أمۍ اگر أمۍ ہمساے ترٛوو تیٚلہِ چھُ یہِ ولیمہ عائشہ یِم ہمساے چھِ غریٖب یِمَن چھِ پَلوٕے یِم کیٛاہ یِم یِم ژھٕنِتھ لٲگِتھ بہٕ کیٛاہ وَنہٕ لُکَن بہٕ کیٛاہ جواب دِمہٕ لُکَن یہِ ولیمہ عائشہ ہے اس سے بچنا ہوگا ولیمہ کرو لیکن یہ صاحب صاحب گو در خدمت فاروقی امس کیا خاندار کر لڑائی گھر باقی بحث غور کرو تھی یعنی اس خاندار مطلب بہ ون پن تھی اس خاندار یہ غلام ہوں زانا اس خاندار زانا نا یہ مطلب اس تم کور مال گبیم تمو دس اس دار اد اس کنیز غلام یپ خوش گھس یپ گندوس کیا پرواہ یہ فٹ بال یپ خوش گھس یپ نہیں یہ بات غلط ہے بلکہ نبی صاحب فرمو یم کنسی کور قدر کر تم کر تمس کی زن کر میان فاطمہ قدر یہ اگر غور کریں گے مسلمانوں کی فرق آپ یم صاحب یہ صاحب صاحب گو ام کو دروازہ اکوئی ٹھوک اندر کوشو فاروقی مطلب دلاور امیر المومنین یم سلم کو بڑے شہر حکومت کر یم ساتھ یہ امس دروازہ پہ ووت مگر ام ساتھ چھ اتی فاروقی عظمت تو ام سن خاندان لڑائی چلان یمن چھ پان بوزمن دون امہ سات امس ونان خاندار ہے ژے چھنہ پیی بچہ چھ یتہ ژٕ چھ گژھان دوہس پھیران لکن یم کرن سوچ ہُہ کرن یہ کرن ہُہ کرن یہ کرن ام دوپ ام ساس ونتا یم چھ گمس پنن خاندار آگا یہ کس فوصلہ کر مے یہ ہیتن واپس الن فاروق عظمت پنہ خ چھپ کر سا کس تام سا چھ نبر کس چھپ کر ہم کر چھپ فاروق اندر نبر مگر ہُہ صاحب صبح چھ تلن واپس فاروق عظمت کرن آوا آگا چھل واپس کیا بدم کیا کرے دوپ ژ کیا کرن آیو ژ آیو دوپ انا تا فرموس فاروق اندر فرموس چھلن وول تہ گری سویپر سویپر تہ گری اگر امس خاندار نم نمس صفت مان زن امس اخ بد صفت پتہ کیا زن گو اس پزن ہم نم نم مشرو دون فاروق ووم یہ زو یہ چانہ کت بوز تم سات صفت مگر یہ بس میں کھین ہی ونکہ پٹس کر بہ لڑائی کی گو اگر امس خاندار یم صفت آن خاندارس پہ وچن بد صفت کن کی بلکہ خاندارس پہ امس مائ تو محبت کر پروردگار عالم دین عمل کرو توفیق مولائی کریم ربا یم اس وکیس نکاح انجام دمو پروردگار ام کر پنہ بارگاہ مز قبول مولائی کریم ربا یم شامل وکیل شاہد المحمان نظام پروردگار عالم ربا یہ خان تر آباد مولائی کریم ربا یم نکاح دن پرو یم زر ونکس اخ بنے مولائی تھجک ہمیشہ اخ بن کی پروردگار یمن کور نکاح گئی تم ڈک بجائی مولائی یمن کور نکاح گھن وال پروردگار تم ڈک بجائی مولائی کریم ربا تھا در امن و امان مولا اس من جس بیمار تمس کر شفا مولائی کریم ربا اس من دل ہندریم پروردگار تمن تمن دلن بہار مولائی کریم ربا بے جورن سوز جور بے اولادن سوز اولاد تو بہرحال بہ دم خطبہ نکاح سری بہمو بعد اب انشاء اللہ رحمان تو خطبہ نکاح فوراً بعد گھے ایجاب قبول انشاء اللہ رحمان تاکہ ایجاب قبول فوراً بعد یم محترم قیم صاحب قیم صاحب میان طرف اخ رکویسٹ اخ خوش گھر تمہن کر فون تھی ولی وقت تک سپدو نکاح تو تاکہ سل تہ گھ تھی پن گھر ٹھیک پہ باقی تہ روزن اصل پہ الحمدللہ نحمدہ ونستعین ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له ونشهد ان سيدنا ومولانا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد فقال الله تبارك وتعالى في الكلام الكريم
أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحد وخلق منها زوجها وبأس منهما رجالا قصيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ونسأل الله أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله ويتبع رسوله ويتبع رضوانه ويجتنب السخط فإنما نحن به وله أما بعد وقال الله تبارك وتعالى هن لباس لكم وأنتم لباس لهن وقال رسول الله صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني وقال رسول الله صلى الله عليه وسلم النكاح شطر الإيمان وقال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد في الأولين وصل على سيدنا محمد في الآخرين وصل على سيدنا محمد في ملا إلى يوم الدين وصل على سيدنا محمد في كل وقت وحين وصل على جميع الأنبياء والمرسلين ولا ملائكتك مقربين ولا عبادك الصالحين ولا لطاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين يا الرحمن الرحيم يا الرحمن الرحيم پروردگار عالم رب آسمانی میں کا فرم قبول آمین پروردگار عالم کرتا شہید مولا ایش نک خوش محفل یہ ان میں وسیلہ پروردگار ایم سین من دون بچن نکاح بارک اللہ لنا وجمع بینکما خدایا یمن کر جات نکاح بڑ برکت یم یمن اولاد نیرن پروردگار تم گسی آسن اولاد صالحہ یہ بچی گس آسن غلام غلام حسن صاحب نی خاطر چشم ہن ٹھنڈا سو پاجی گس آسن سان خاطر چشم ہن ٹھنڈا مولا یم باقی اس بچی یمن نکاح اس گم خدایا تمن تک ڈک بجائی مولا یم تن چھ تشریف فرما پروردگار یال من یمن چھ کوری مولا یمن تک کرزی ہمیشہ کورن پردہ پوشی پروردگار کوریم کوریم مالن کور کور اسمت اس رش مولا اش تھاو خوش تو خوشحال اس کر پنس نبی صوبن پوز محبت عطا تے بہرحال غلام حسن صاحب گو توئی فیاض احمد وانی صاحب گو توئی عبد القیم بار صاحب گو توئی تے بہرحال عبد الحمید ڈار صاحب گو توئی محترم حاجی عبد الرشید صاحب گو توم توئی تے بیگو فاشر غلام احمد صاحب گو توئی عبد الحمید ڈار صاحب تم چھو مے کو تم کن نندر نہ پوری تو کی مے کو چانی مشال دی پاں کہ بجس پان اگر لکھن کرے بہ پرکل جات تے جات جات کال است مے کس پان سیئر اس لیے کر مے جلدی پا دی عبد الحمید ڈار صاحب تو چھ لڑکی طرف وکیل تم چھ تے چھ ہے تو یہ سی مہارا ادا کرن تو روٹس 10 لاکھ اکو ساس اکھ کتے شیئر رپی اکھ وندا شتر بی آئی کرن امن نقد باقی یہ کیسا آو ساو کرن ما زیورات گفٹ تو سو سوری آو لکھنے مارسن صحیح چھا تے گبر مان تہ فخر کہ یہ مکر ات کے تصدیق کی ہت سوری مہر تو گور مان تہ صحیح فخر کہ یہ شو مگر ادھر جب تو یہ بات نہیں باقین تام یہ کا واریا گھر ویل چھ آسن تم یم مہر تھاون چھ 50 ساس باقی یہ کیا ساس تھاون چھ تم ہاں ون تہ چھ کیا سن جائے بھائی تم تھاون سو مگر اگر تی غور کریو اگر تھان تہ تھاو پرواشن کی مگر گوبر مل اخ کت من بے خبر گوبر مال پتہ اس یہ تھان یہ نصف سون نصف کور یہ غلط ہے چاہے تھان یا مہر یہ سوری امس کور ات ہوں کان لڑکہ یا کان تکنا اتھ تھپ کر البتہ اس یہ سن بچی امس آز آ تھا مہر 10 لاکھ روپیے صحیح چھا اگر پگہ امس غلام حسن صاحب بچہ اصل پہ پیش یہ محبت دن امس تمہیں آئی آئی پنہ کور دن محبت پتہ ون امس غلام حسن صاحب ہے مجھے گوبری یہ 10 لاکھ ضرورت اللہ گواہ ادھر اس 10 نی مجھے مالو تین سہ کت یل میں تک سور گو مہرس مہر دین یہ نبی میرے نبی نے فرمایا مگر یہ روپی چھ مگر اصلی سوچ کر امہ پہ گھر آسن یہ ماج تو بے محبت امہ پہ گھر اور یور ماج محبت سہ نکاح آن بچس بچی گھر محبت آن امہ پہ گھر والن گھر ماج
غلام حسن صاحب گاری باسن اگر مولوی صاحب نن گاری بیمار چھن من کی چھم یہ چھ زمان مثال پن چھ تہم تہ چھتران گن گاری باسن کویم صاحب چھ گاری چھن امس کی چھم یہ اچھ منن ماجد بے محبت اللہ تعالی پوشن نیو ماجد محبت اللہ ہمیں ارت ارڈ مہر سوری جزاکم اللہ غلام حسن صاحب ایجو جزاک اللہ اللہ ہمیں ارت صاحب یہ غلام حسن صاحب تو شمس کن یم چھ لڑکس وکیل باپ صاحب ترایو تہ یم چھ ونکس وکیل ہاں چھ صحیح یم چھ من تہ شاہی یم چھ باقی یمن مہمان ٹھیک چھا دپان چھ مے غلام حسن صاحب ہے میاز دی 10,01,000 اکھر شیٹ رپی مہر یم حظ دن مے بات پھول ہوا چھن سگے مہمان آوازی یم دن مے کہادم سگے مہمان آوازی مگر 10,00,000 لائن بات پھول مے گو سو کیسا چیز ہے غلام حسن صاحب تم حد برگام بل مے سو چیز یم سو خوش کرو کہ حد عبدالحمید آر صاحب یس تہ مہر ایم ادا کور تو تہ روٹ کہ حد عبدالحمید آر صاحب با امر خدا با امر رسول صلی اللہ علیہ وسلم دون گواہی موجودگی من محترم بھائی غلام احمد صاحب تو حاجی عبدالرشید صاحب تہ بروکن چھ تو چھو حض خدا تہ نبی مد نظر تھو بس یہ کو دل ات مہرس معاوضہ امس بچی ہند نفس امس ناو چھ قرۃ العین بنت بالغہ مرحوم مولوی عبدالاحد صاحب تو چھو حض ام سند نفس تہ ام سند زوجہ بخشت حض محترم عمر حسن وانی بولدی غلام حسن وانی بذریعہ غلام حسن وانی بخشت حض ہائے صاحب بخشو حض خواہش صاحب تو حض بخشن بخشت کا دل اہ کا چھوز تو سری گوا پری سری الحمدللہ رب العالمین آمین عبد الحمید آر صاحب با امری خدا با امر رسول اس مہر معاوضہ آو کرنے مقرر تو چھو حض دون گواہین موجودگی من ات مہرس معاوضہ بخشت حض امس بچی نفس یم سند تھی موکل ولی چھو آمت مقرر کرنے قرۃ العین بنت بالغہ مرحوم عبدالاحد صاحب کہ حض ام سند نفس تو ام سند زوجیت ات مہرس معاوضہ بخشت حض محترم عمر حسن وانی ولد غلام حسن وانی شامہ آزم حسن چھ تو بخشو حض بخشت حض بخشت حض ہائے صاحب بخشت حض فاش صاحب بخشت حض شاس کا سری گوا پر سری الحمدللہ رب العالمین لا الہ الا اللہ محمد رسول اللہ محترم عبدالحمید آر صاحب با امر خدا با امر رسول صلی اللہ علیہ وسلم چا بخشت حض ات مہرس معاوضہ دون گواہین موجودگی من پن موکل سند نفس تو زوجیت محترم عمر حسن وانی ولد غلام حسن وانی یم بسن شامہ آلس ٹینگ بشید کو دل بخشت حض نفس زوجیت بخشت حض بخشان چھو حض بخشان چھو حض ہوئے صاحب بخشان چھو حض بخشان چھو حض بخشان چھو حض فائشہ صاحب بخشان چھو حض بخشان چھو حض بخشان چھو تو چھو بخشان بخشو حض بخشو حض بخشو حض اس کا سری گوا پوری سری الحمدللہ رب العالمین یو گو ایجاب کو بہرحال مصطفی مخدی غلام حسن صاحب غلام حسن وانی صاحب دے مرحوم غلام رسول وانی سانی شاکر شاما غلام حسن وانی صاحب تو یہ سوری حال وشن جزاکم اللہ جس تے مہارا مقرر کرت ادا کر زیورات باقی کیش محترم غلام حسن وانی صاحب اسی مو امس بچی ناو امس ناو ناو قرۃ العین ولد ما بنت بالغہ مرحوم عبدالاحد صاحب یمو دت ام سند نفس تہ زوجیت مہر معاوضہ کہ حض محترم غلام حسن وانی صاحب بہوش و حواس عقل مسلمان تو بالغ تو ایمان وول ثت کہ حض یمن دون گواہین موجودگی من با امر خدا تو با امر رسول صلی اللہ علیہ وسلم سہ حض پنس بچس خاطر امس ناو عمر حسن وانی ولد غلام حسن وانی ساکن شام آلس ٹینگ ٹھیک ٹھیک کورت حض امس بچی ہند نفس پنس بچ سند نفسس خاطر قبول قبول حض قبول حض محترم فیاض صاحب قبول قبول قیم صاحب قبول قربا قبول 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 تو اس کا سری گوا الحمد للہ محترم غلام حسن وانی صاحب اس یمو یہ ات مہرس معاوضہ پنہ موکل سند نفس دون گواہ موجود من بخوش کہ حض غلام حسن وانی صاحب بامر خدا بامر رسول صلی اللہ علیہ وسلم ٹھیک ٹھیک کورت حض یمن دون گواہ موجود فیاض صاحب تو قیم سنی موجودگی من دون گواہ موجودگی من کورت حض ہے قرۃ العین بنت بالغہ مرحوم عبدالاحد صاحب نفس عمر حسن وانی ولد غلام حسن وانی صاحب نفس خاطر کورت حض یہ قبول قبول حض کروا قبول قبول کروا فیاض صاحب قبول کروا قبول چھا قبول کروا قیم صاحب قبول چھا کروا قبول کروا قبول تو چھا سری گوا پوری سری الحمدللہ رب العالمین محترم غلام حسن وانی صاحب تیل اجلاس تقی غلام حسن وانی صاحب با امر خدا با امر رسول صلی اللہ علیہ وسلم کہ حض قرۃ العین بنت بالغہ مرحوم عبدالاحد صاحب
لفظ أم سنت بي أم سنت زوجية كهز تحي قربا يه دون قوائي موجود يه منز محترم عمر حسن واني والد غلام حسن واني مثلا شامع آلشتين تحي قرباز يه پنجز بجز خطر يه نفس تي يه زوجية قبول قرباز قبول قرباز قبول حيا سر قبول شا قبول شا تشواز بخشن تشواز قبول کرن تحي بخشو ها تحي قربا قبول تحي بخشو هز تحي قرباز قبول تحي بخشو هز تحي قرباز قبول تشات كان سوري قبا Very sorry, Alhamdulillah. Ibrahim sallallahu ala Muhammad wa ala ali Muhammad wa sahabi wa ahli bayti Ummi Salma khabchan ya nabi kochu gatan aur kya kare cha janan chumdar kare bala sallallahu ala muhammad wala al muhammad wa sahabe fatima chai wadan dagma che husaina fatima wadun paja janan chumdar karbala sallallahu ala muhammad wa ala muhammad wa sahabe muhammad ahle bayt sakina alo karan mekun wuchta babo umri petha gayi juda janan chumdar karbala sallallahu ala muhammad wala ali muhammad wa sahabe muhammad اخدام جدام بابو بما دراسي بے وفا جانان چندر کربلا صلى الله على محمد وعلى آل محمد وصحابه محمد وزوریات جمعو صلی اللہ علیہ خیر خلقی محمد والا علی با صحابی اجمعین برحال چھو دنمینی دارن میں آئین طرف رت خیر و مبارک اللہ تعالیٰ بوزیم کی یہ سن ہمیش مبارک اس اللہ تعالیٰ تھینی من دون گرن امن و امان یہ مہمان آئی یم یور آئی وکالت کر شہید کر پنن عزیز شیم بوزن ایش پروردگارہ تین خان تکر آبا مولائی کریم ربا از کر سن حاجت ربا پروردگارہ عظیمیت محل اسمت یت گام اسمت کل عالم کن بیمارن کر شفا پروردگارا یم ند تل بیمار تمن تہ کر شفا مولائی کریم ربا یم از دے نمودار گمش خدایا اشتا یمن بے خبر پروردگاری عالم ربا یہ یہ جماعت ہون بخیر و عافیت اس کوری مالن پرد پوشی اس کوری مالن خریداری مولائی کریم ربا گبر مل تھاو سلامت یم بے اولاد تمن سو اولاد یمن اولاد چی سوجمت پروردگار تمن ہاو بہار مولا کیفی دوست احباب بیمار خدایا تمن تہ کر شفا مولا بالخصوص امس بچی شم مول باپ صاحب گزریومت مرحوم عبداللہ حد صاحب پروردگار تمس کر لری لری مغفرت پروردگاری عالم ربا تم سن روح آئس ونکس شہلیومت کہ آج سپدو بیس کور تی نکاح پروردگاری عالم ربا کرس لری لری مغفرت مولائی کریم ربا یم تی ات خاندانس مز آز تام لکڑ بڑ زنو مرد درامت تمن تہ کر مغفرت یم امین کرن پروردگاری عالم ربا غلام حسن صاحب نس باپ صاحب سان بلال صاحب نس باپ صاحب سان عبدالرشید نس باپ صاحب سان پروردگاری عالم ربا یم تی آز تام امین کرن والن لواحقین درامت یم دنیا مولائی کریم ربا تمن کر لری لری مغفرت پروردگار عبدالسلام میرس کر مغفرت پروردگار میرس کر مغفرت محترم عبدالحمید ڈار سمجھ مجھ سر کر مغفرت پروردگاری عالم ربا یم تی امین کر یم امواتن کر مغفرت بالخصوص مرحوم عبدالاحد صبس کر مغفرت بات ناو سائن طرف ثواب سورۃ الفاتحہ ملک اللہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین
Bismillahirrahmanirrahim kul hallahu ehad. Bismillahirrahmanirrahim kul hallahu ehad. Bismillahirrahmanirrahim kul hallahu ehad. Baki Allahumma salli ala seyyidina Muhammedin. Parvardigari alame rabbi mehveri asmuz guzri etiman karmak fer. Mevla malba kes lalasti karmak fer. Parvardigari yem zano etiman ti mak fer. Yem ustad ruz mit ashi kabran mun khuda yati ban mak fer. Yem aymien chikaran parvardigari izan umran kar barga. Mevla yasti man zindagi me san chi baqi az zindagi asl khuda ya. Khajil gas nish na ja. Mevla ye kareem rabba yak jamaat aslat istun dasta. Mevla hamesh thiz istisan. Wa sallallahu ala khair khalqi Muhammadin wa ala ali wa sahbi ajmain. Amin ya rabbal alamin. Muhtaram ghulam hasan sabas guzri اگر یم خزر آسن کی انم جوار چاون کس تے یم نیرن کہن اگر اجاز صاحب دی گسمن سید نبر کے ماسن کان من دیو سری خزر تے بوز کی کوتا اہم چاسن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ بگنے میں کلی بلا کوئی مسن اسن کرتا فون اسن